پزوری روکلی پر مسجد نہیں روکلی. وہ کہہ رہے ہیں کہ مرضی سے نہیں بلکہ زور سے نکالا. زور سے نکالتے ہیں. اردو راضی آپ لوگ اپنی مرضی سے آئے ہیں؟ نہیں جی، بائی آرڈر سے آیا ہے. بائی آرڈر سے ہیں؟ بالکل. ہاں تیرا سے تعلق ہے ہمارا. وہ کمر خیل تیرا تختہ کیس سے ہمارا تعلق ہے. ادھر جو آپریشن ہو رہا ہے کئی دہائیوں سے، وہ جو اس نے آرڈر کیا ہے کہ آپریشن ہونے والا ہے، ادھر دہشت گرد ہے. کوئی دہشت گرد نہیں ہے، ادھر امن بحال ہوا آپریشن کر رہا ہے. یہ کوئی بھی یہ جواز نہیں ہوا کہ ہم اپنی مرضی سے آیا ہے. آپ بتائیں جی وزیر اعلیٰ سہیل افریدی جو ہیں ٹھیک ہیں؟ آپ لوگوں کو کسڑائی رہی اچھا آدمی ہے. اچھا آدمی ہے. اچھا آدمی ہے، کسڑا ہے. آپ بھی آپ بھی تیرا سے آئے ہیں. آپ لوگ مرضی سے آئے؟ نہیں نہیں، نہ زور زبردستی ہے. زبردستی سے نکلا ہے. السلام علیکم، میں ہوں حسین، آپ دیکھ رہے ہیں نیا پاکستان. اس وقت میں بارہ الحاج کیمپ میں موجود ہوں اور آج ان لوگوں سے بات کریں گے جو تیرا سے اپنا گھر بار چھوڑ کے آ رہے ہیں، نقل مکانی کر رہے ہیں، مشکلات کا سامنا ہے، تکلیفوں کا سامنا ہے. تو خیبر پختونخوا حکومت ان کو فیسیلیٹیٹ کر رہی ہے. خیبر پختونخوا حکومت ان کو یہاں فیسیلیٹیشن جاری رکھے ہوئے ہے، ویریفائی کر رہی ہے. تو آئیے ان لوگوں سے بات کریں گے. یہ اگر آپ دیکھیں یہ ایک نادرہ ڈیسک ہے جہاں پر میں موجود ہوں اور یہاں جو ہے وہ لوگ کافی ایک بڑی تعداد میں موجود ہیں. ان کی ویریفیکیشن جاری ہے اور یہ تمام لوگ تیرا کے لوگ ہیں. ایک تو ان سے سہیل افریدی کے حوالے سے بھی جانیں گے کہ سہیل افریدی کے حوالے سے یہ لوگ کیا رائے رکھتے ہیں، اور پھر ایک نوٹیفیکیشن آیا کہ یہ لوگ اپنی مرضی سے اپنا گھر بار چھوڑ کر آ رہے ہیں. تو کیا واقعی اپنی مرضی سے آ رہے ہیں؟ تو آئیے بات کرتے ہیں. السلام علیکم. مخ پر مسجد نہیں روکلی، مخ پزور روکل شوی. پزوری روکلی پر مسجد نہیں روکلی. وہ کہہ رہے ہیں کہ مرضی سے نہیں بلکہ زور سے نکالا. زور سے نکالتے ہیں. زور سے. زور سے مرضی نہیں ہے. نہیں، مرضی پر نہیں روکلی. پرتو کی شروع کرا تو پرتو نہیں. السلام علیکم. اردو راضی؟ جی سر، اردو راضی آپ لوگ اپنی مرضی سے آئے ہیں؟ نہیں جی، بائی آرڈر سے آیا ہے. بائی آرڈر سے ہیں؟ بالکل. مرضی سے نہیں ہے؟ نہیں نہیں نہیں، مرضی سے آپ نے گھر سے کوئی نہیں جاتا. مرضی سے اپنے گھر سے کوئی نہیں جا سکتا. نوجوان السلام علیکم. وعلیکم السلام. آپ کا بھی تیرا سے تعلق ہے؟ ہاں تیرا سے تعلق ہے ہمارا. وہ کمر خیل تیرا تختہ کیس سے ہمارا تعلق ہے. ادھر جو آپریشن ہو رہا ہے کئی دہائیوں سے، وہ ادھر جو علاقہ ہے نا وہ اچھی طریقے سے ہے نہیں ہے، فیسیلیٹیز نہیں ہے. اس کے بعد جو اس نے آرڈر کیا ہے کہ آپریشن ہونے والا ہے، ادھر دہشت گرد ہے. کوئی دہشت گرد نہیں ہے، ادھر امن بحال ہوا. جو یہ کہا گیا کہ آپ لوگ مرضی سے اپنا گھر بار چھوڑ. وہ کہہ رہا ہے کہ اپنی مرضی سے آیا ہے. ادھر ہمارا علاقہ ہے، وہ جو ہمارا ادھر پرورش ہوا ہے. کسی لوگ وہ یہ کہ نہیں کہہ رہا ہے کہ ہم ادھر سے مطلب اپنے مرضی سے ادھر مطلب آپریشن کر رہا ہے. یہ کوئی بھی یہ جواز نہیں ہوا کہ ہم اپنی مرضی سے آیا ہے. کوئی آرڈر ہے، اس وجہ سے ہم ادھر مطلب آیا ہے. آپ کہہ رہے ہیں کہ کوئی بھی مرضی سے اپنا گھر نہیں چھوڑتا، مرضی سے آگے اس طرح لائن میں لگ کے گھر سے کوئی نہیں جاتا. کوئی نہیں جا سکتا ہے. ٹھیک ہے. اچھا، آپ لوگ یہاں کیونکہ یقیناً سب لوگ جانتے ہیں جس طرح آپ لوگ آئے ہیں اور مرضی سے تو نہیں آئے، لیکن خیبر پختونخوا حکومت جو ہے، وزیر اعلیٰ سہیل افریدی، جی کیا آپ ان سے مطمئن ہیں جس طرح وہ فیسیلیٹیٹ کرنے کی کوشش کر رہے ہیں؟ اصل بات یہ ہے کہ پہلا وہ عمران خان کا دور تھا 3 مہینہ 18 سے 22 تک. ادھر 3 سال اس نے حکومت کی ہے. کوئی جگہ پہ وہ آپریشن بھی نہیں تھا اور فیسیلیٹیز بھی پرووائڈ تھا. جو وہ گر گیا ہے، مطلب اس کا حکومت چلے گیا، پھر وہ یہ سٹارٹ ہوا ہے آپریشن اور یہ سہیل افریدی آپ کی بات کر رہے ہیں. سہیل افریدی ماشاءاللہ ٹیلنٹ آدمی ہے. وہ مجھے پتہ ہے، خود وہ پشاور یونیورسٹی سے ادھر گریجویٹ ہوا ہے. وہ بہت اچھے نظریے والا انسان ہے. ٹھیک ہے. لیکن اس نے کہا ہے کہ ہمارے بس میں نہیں ہے. تو یہی بات ہمارا بھی ہے، یہ لوگوں کا یہ کہ یہ آپریشن اس کی بس میں نہیں ہے.
कोई और मरकज से आना, मरकज कोई से और मुसल्लत हुआ है। मरकज से मरकज से आप उसके हवाले से क्या राय रखते हैं? सोहेल के हवाले से, सोहेल अफरीदी के हवाले से, वो ठीक है आप लोगों को? वो तो ठीक है, तो ये इसमें फर्क नहीं है इसमें, ये तो मरकज से ये लोग आए हैं। आप बताएं जी, आपके वज़ीर आला सोहेल अफरीदी ये अच्छा बंदा है, अच्छा बंदा है, अच्छा बंदा है, अच्छा बंदा है। कोशिश कर रहे हैं आप लोगों को ठीक फैसिलिटेट किया जाए। तो सोया प्रोवाइड कई सहूलियात बिल्कुल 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 यार, कई कोशिश कई बिल्कुल कई। ठीक है चाचा आप बताएं जी वज़ीर आला सोहेल अफरीदी जो हैं ठीक हैं आप लोगों को? खसड़ा रही अच्छा आदमी है अच्छा आदमी है। अच्छा आदमी है, खसड़ा है। आप भी आप भी तेरा से आए हैं। हाँ जी, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। उर्दू राजी नहीं नाराजी? नहीं आप लोग मर्जी से आए? नहीं नहीं, ना, जोर जबरदस्ती है? जबरदस्ती से निकला है। जबरदस्ती से निकला है। हाँ, सही था। सोहेल अफरीदी इनसे पूछें अगर आप जी, जी। में दवियाई चे सोहेल अफरीदी संग साड़ा जा चे कम मंग वजीर आला जाई। एमे वज़ीर आला रहा खसड़ा है, एमे मशर है। क्या क्या कह रहे हैं? ये कह रहा है कि बहुत अच्छा बंदा है। अच्छा वज़ीर आला सोहेल अफरीदी बिल्कुल एमे मशर है। मशर दे हाँ, सही था हाँ। वो सही है ठीक है, क्योंकि पश्तो इन लोगों को उर्दू नहीं आती तो फिर भी। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। उर्दू राजी? नहीं नहीं नहीं, उर्दू पर नहीं समझता है। उर्दू छोड़ो, पश्तो बताओ। ये पश्तो है, ये पश्तो है, बिल्कुल ठीक है। बिल्कुल पश्तो है। आप ये छोड़ो, पंजाबी हम पर आवाज मत लगेगा, उर्दू छोड़ो। आप इनसे पूछें जी है। कि जोर जबरदस्ती है या अपनी मर्जी से है? दवियाई कना जे तब जोर जबरदस्ती रो बताइए कना पर जोर यार वकला या खपला मर्जी रो। अच्छा, मैं अब बात पर वो भी समझता है। जब जोर वतलयम युवा गोले पिंजा पिंजोस के लिवा युवा गोले पिंजा पिंजोस के लू 55 किलो युवा गोले वा टोपे 55 किलो वजन का वजन था वो कह रहा है। تمام داز دوز غوی بله دا توپی دا مشین دا زنجوان دا خوریر وطلی وگی تگی نمی غم چوکی پانجوبی الو سر ये وطلی कह रहा है कि उधर वो ऑपरेशन जा रहा है, वो गोली है और वो ठीक है, तो इनसे सोहेल अफरीदी के हवाले से अगर आप सवाल करें। दादा ये चे सोहेल अफरीदी संग सड़ाई जाए तो सोते मुतमईन हो का नहीं हो। سوهیل افریدی خسرای دای خوا و جور شلو کورونا پی دیر دی اغا کورونا بی کنیو کور سار لرسایی نور پا موجود دا وقت خدای تلائی و پندیچی نپیلی تلائی و مدتین کرای دای متاثرینو سرا خو مطلب که دا چه وسم خپاس دکایو چه میشن خاتیونا که پر خرای میلا پیشن خاتی پا کوروا چه پیسے ملوے دای مونگلت نملوے گی بس वो कह रहा है कि सोहेल अफरीदी अच्छा बंदा है, हमसे वो गिला नहीं है, वो और से गिला ये। वो दूसरी बात ये कह रहा है कि इधर जो मतलब वो नादर वाला कह रहा है कि हमारे शनाख्ती कार्ड में वो मसला है, वो कह रहा है कि हमारा उस इधर रजिस्ट्रेशन नहीं होगा। ठीक है, होगा इंशाल्लाह होगा इंशाल्लाह होगा। आइए जी आगे चलते हैं। ये यहाँ के लोग हैं और यहाँ के लोगों से बात करूँ। ये तमाम लोग ये तिरा के लोग हैं और ये खैबर पख्तूनख्वा हुकूमत की जानब से ये कैंप लगाए गए हैं। अगर मैं आपको दिखाऊं, इस तरफ जो है ये कमर हेल कौम के लोग बैठे हैं और उस तरफ जो है वो आदम हेल कौम के जो लोग हैं वो मौजूद हैं। खैबर पख्तूनख्वा हुकूमत रजिस्ट्रेशन कर रही है, इन लोगों को फैसिलिटेट कर रही है और फिर जो लोग नकल मकानी करके आ रहे हैं उन लोगों को जो मुमकिन हो सकता है वो प्रोवाइड कर रहे हैं। और इनसे मैंने पूछा कि ये लोग क्या राय रखते हैं, ये लोग क्या कहते हैं, तो इन लोगों का फैसला, इन लोगों की राय आपके सामने है। दुआ में याद रखें। अल्लाह हाफ़िज़।